أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. तख्ती नंबर 1 हरूफ मुफरदात। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अलिफ अलिफ बा बा ता ता सा सा जीम जीम हा हा खा खा दाल दाल ذال ذال را را زا زا سين سين شين شين صاد صاد ضاد ضاد طاء طاء ظاء ظاء عين عين غين غين فاء فاء قاف قاف كاف كاف لام لام ميم ميم نون نون واو واو هاء هاء همزة همزة ياء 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 ياء